هذا اجلك علي کیا بات ہے کیا بات ہے اج دکھا نہیں آج کی رات پھر نہیں ہوگی آج کی رات پھر نہیں ہوگی یہ ملاقات پھر نہیں بہت خوب بہت خوب بہت خوب ایک نظر مڑ کے دیکھنے والے کیا یہ خیرات پھر نہیں ہوگی ایسے بات پھر نہیں ہوگی آج کیا بات اکھیاں بچا اج لگتا نہیں اکھیاں دا جاگ کوئی دیر اور ڈر جائے اج لگتا نہیں تیرا دے بابا دی دا باگ ماں دے ماں دے بارے بارے دا دے دی دا دی دا کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بہت خوب بہت خوب کیا بات ہے کیا بات کیا بات بہت بہت کیا بات ہے کیا بات ہے بہت بہت سچی بھی ایک